گڑا جلوہ شپا در کیتیں، وشتریں جاگہ۔ گڑا السلام علیکم، منا اسامہ بلوچ و من شمارا وتی یوٹیوب چینل ءَ یک برے پدا ویلکم کناں۔ یک گونڈوے پشت ءَ منی نشتہ، کیمرہ ءِ بیہائنڈ دی سین ءَ نشتہ، منی گپاں گوشدارگ ءَ، سک کندگ ءَ، آئی ءَ ہوں شمارا پیش داراں۔ بلے آئی ءَ چہ پیسر مردم گوشن تو بلوچی گپ بکن، گڑا مرچی بلوچی توکا ولاگ بنیتی و دیمتر آؤکیں انشاءاللہ تعالی بھی ولاگ بلوچی توکا بنت۔ بلے اے گونڈو من یک برے سک مچین کنگا، من ڈرون ءَ را بال داتگ کموکی ٹیسٹ ءِ واسطہ۔ من دوشی شپ ایشی ءَ را کو رجسٹر، لائسنس من گپتوں وتی۔ من نوں سوچگاں کہ من گدان ہوٹل ءَ بروں، فیملی ہال ءَ ڈرون ءِ شاٹ بگراں، چی گوشے؟ بلکیں شتاں، من رواں ہمود ءَ ڈرون ءِ شاٹاں گراں، فیملی ہال ءَ نوکیں ہال بوتا۔ گونڈو ءَ یک برے گراں، گونڈو مست و قلندر ءَ، ہمے کدیگین مارا کشت و ایر کو، صبر بدار۔ تو پدا ہمے یک برے گپا بجا منی کرا، تو چی گونی؟ من سئے ڈنڈی تی سرا جناں، تو شپ بال بدے۔ مئے جنینانی تو تصویراں گرے۔ گدان ہوٹل ءَ تصویر مسویر ادا ہچ نہیں، صحیح تو زانم۔ بلے مئے تصویراں مگر۔ آ گپا نہیں۔ تو گونڈوے، گونڈوے عمرہ بوا، مزن، مزن بوگے کوشش بھی مکن شریں۔ و دومی اے لٹ چی اے تو آرت منارا پیش دارگ ءَ ہمائی روبا۔ تی سرا سائی جنے تو بالی بدے۔ گڑا نوں ما ہمیشیں روگا ایں وتی گدان ہوٹل ءَ۔ گڑا نوں ہمیشیں من گدان ہوٹل ءَ نشتگاں۔ کمکے کہ ڈرون ءَ تک سیٹنگ کناں، دو شپ لائسنس وزو۔ نوں ہمیشی ڈرون ءَ سیٹنگ کناں، کمکے بالی دیانی۔ گڑا من کمکے شاٹ گپتاں، بلے شاٹ آ حساب کمپلیٹ نہ بوتاں، بلے اصلی پارٹی شپا بیتیں، پرچا کہ لائٹ شپا لگنتی، گڑا جلوہ شپا در کیتیں، وشتریں جاگہ۔ گڑا نوں من کم انتظار کناں کہ مغرب تہار بہ بی یا کہ من پر رواں لوگا، لوگا چہ بعد پدا واپس کاں۔ بلے انوگیں شاٹ شما امید انجوائے کتاں، بلے پدا واپس کاں، گڑا پدا شاٹاں گریں۔ گڑا نوں گپ چے وڑا ایں کہ من لہتے شاٹ گے، منی امیدیں لائٹ برائٹنس پیداک نہیں۔ ایشی لائٹ من دیما بجیں، دچے چون تہاریں لائٹ گوں۔ ہاں، نوں شر جلوہ دیگا آں۔ کمکے پشت رگا۔ ہاں، صحیح ہے۔ نوں ما کمکے جلوہ دیگا، کیمرہ تو من فیس ظاہر بوگا ایں۔ ما نوں لہتے شاٹ گے، دگہ لہتے شاٹ بچتا ٹک ٹاک واسطہ۔ آئیں بھی من باندا روں شاٹ گراں۔ اے نہ کہ نہ گراں، باندا شاٹ گراں، باندا شپ تک اے پدا رجسٹر کٹی، رجسٹریشن۔ اگاں باندا چہ پیسر نہ کٹے، باندا چہ پیسر، باندا بوت، باندا نہ کٹے، گڑا باندا انشاءاللہ ما پدا روں ڈرون شاٹ گراں، ابھی گدان ہوٹل ایں۔ فیملی ہال انوں پچ نہ بوتگا، گوشے لہتے روچے شے کار انگا جاری بوگا، دوبارہ ما کار شروع کتا، ہمے واسطہ ما آ فیملی ہال پدا بند کتا دوبارہ۔ بلے دیر بند نہ بی۔ شما بیائے، الم فیملی ہال ءَ، تربت ءِ فرسٹ فیملی ہال ایں، او بھی ہوٹل ایں، گدان ریسٹورنٹ ایں۔ شما بیائے، الم وزٹ بکنے۔ من ہم وزٹ کناں انشاءاللہ۔ من اگا منی تی فیملی گون بہ بی، اگا فیمیل ولاگر ہم بیئتیں گڑا مزاتر بی۔ زی ما شمارا گوشتگ کہ من باندا گدان ءَ رواں، باندا وتی ہما ٹک ٹاک ءِ ویڈیو است بنائیننے، بلے مرچی ڈرون ءِ ڈیٹ ایکسپائر بوت، لائسنس ایکسپائر بوتن۔ بلے شمارا من دوشی ہم گوشتگ کہ گدان فیملی ہال ءَ الم بیائے، شما وزٹ بکنے۔ او انو پدا شمارا گوشگاں گدان فیملی ہال ءَ بیائے، الم وزٹ بکنے۔ ما انو کوشش کو من ڈرون ءَ بال بدیاں، بلے گوشی تئی لائسنس ایکسپائر بوتگاں۔ لہذا ترا ڈی جے آئی جندے کمپنی ءَ چہ اودا ترا لائسنس گرگی، رجسٹر کنگی، آتھرائز کنگی وتی ایریا را۔ گڑا پمشکا نبوت ڈرون۔ گڑا الم لائک، کمنٹ، شیئر اور سبسکرائب کنگا بے حال مبتاں۔ ہمے جاگہ چہ ویڈیو اسٹارٹ بوتگا، ہمے جاگہ چہ پدا اینڈ بوگن گدانا چی۔ گڑا اللہ حافظ، اللہ مارے فیملی ہال ءَ الم بیا وزٹ بکنے، فیملی ءِ گوما۔ تو چی سیٹ مردم ہے، تو چی وارے نے؟ من ترا